ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይሁን ቅዱሳን ከመይ ያለሁ ፕሬስ ጋድ ሎም መዓልቲ ንሪኦ ሚስጥር ሓርነትን ፈውስን ድብል ትኸውን እዩ በበገሲና ካልኣይ ቆሮንጦስ ሳልሳይ ምዕራፍ ካብ 17 ክሳብ 19 እንታይ እዩ ድብል ትቓል ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ኣብኡ ሓርነት ኣሎ ሕጂ ብጣዕሚ ኣብዚኣ ነስተውዕል ዋዲ ኪንግ ሕጂ ኣብ ዘለናዮ example ማለት ኮሮና ቫይረስ ንምድሪ ተላዒባ ኣብዘላ ግዜ ናይ ኮሮና ቫይረስ ሙሉእ መድሃኒት ኣብ ሃገረ ኤርትራ ተረኺቡሎ ተዝበሃል ዓለም ብምልእታ ኢኮኖሚካሊ ፋይናንሻሊ ወላ ሞራሊ ማተርያላዊ ኩሉ ነገር ኣቕኒዓ ናብ ያ ተቕንዕ ናብ ኤርትራ ተቕንዕ ንደልያቶ ደላ ምንጭ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ወለብ ደሳለ እንተ ሃገር ቶፕ መኸደት ስለዚ እን ዓለምና ድጓያ ደለዋ ሕጂ ኩስቶ ሃገር ትፍትናላ ኩስቶ ሃገር ትፍትናላ ኣብ ቀረባ ግዜ ጥራይ በዓል ጀርመን ፍትናለዋ በዓል ዓዲ እንግሊዝ ፍትናለዋ በዓል ኣሜሪካ ፍትናለዋ ተባሂሉ ኣውስትራልያ ካብተን ቀዳሞት ላዕላይ ስተጅ በፂሓላን ፍታን ብለው ማዳጋስካር ረኪብናዮ ብልለው እስራኤል ሹሪና 100% ብለው ኣብ ቀረባ ግዜ ጥራይ እንታይ እትብልኩም ንፈውስን ደቂ ሰባት ጥራይ ኮነ ንዕዳጋን ኮላ እዮም ማለት እዩ መፅሓፍ ከዓ ኤግዛምፕል ይዛረብኩም ማለት እዩ ኣብ ዝኾነ ቦታ ሳሓርነት ኣሎ ብላሉ መንፈስ ኣምላኽ ኣብ ዝርከቦ ቦታ ሉክ ኦኬ ስለዚ ኣነ መንፈስ ኣምላኽ ድርከቦ ቦታ ክረኽቦ ኣለኒ ናቲ ኣብኡ ሓርነት ኣሎ ብላሉ ደግብረ ሃዋርያት ሓደ 8 ከዓ ሓይሉ ኣሎ ኢሉ ካብቲ መንፈስ ኣምላኽ ሓይሊ እዋ ስለዚ ኣብቲ መንፈስ ኣምላኽ እንታይ ብላሉ ሓይሉ ኣሎ ብላሉ ኣብቲ መንፈስ ኣምላኽ ሓርነት ኣሎ ብላሉ ወንጌል ዮሃንስ 16 ፍቅዲ 13 ከዓ ብዛዕባ መፃኢ ምዝራብ ኣሎ ብላሉ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ኣብቲ መንፈስ ኣምላኽ ዘለዎ ብዛዕባ መፃኢ ከዓ ምዝራብ ኣሎ ፍቓድ ኣምላኽ ፍላጥ ኣሎ ብላሉ እሞቲ መንፈስ ኣምላኽ ኣበይኩም ዘሎ ክፈልጥ ክኽእል ኣለኒ ናቱ እዚ ሙሉእ ናይ እግዚኣብሔር በረኸት ዝሓዘ እዩ ትድገርም በቲ ሓደ ድሕጉስ በቲ ሓደ ድሕዝን ነገር ክዛረበኩም ትድሕጉስ ክንፈልጦን ንፈልጦ እተኮይናን ትድሕዝን ከዓ ደይንፈልጦን ፈልጥና ደይ ንጥቀመሉን እዩ ንስኻ እንታይ እዩ ኣብ ያለ መንፈስ ኣምላኽ ተልናስ ኣብ ውሽጥና ኣሎ ኦ ማይ ሎርድ ጂሰስ ደልያ ክትረኽቡ ዓለም ሓርነታ ደልያ ክትረክብ ፍቓድ ኣምላኽ ገለ ክትረክብ ፈውስ ናባና ክትመፅእ ኣለዎ ኣይግርመኩምን ናይ እግዚኣብሔር ዘለኣለማዊ ምክርን ሓይልን ሓርነስ በኣና ቢል እዩ ታስተ ባይብ ሴስ ስለዚ ጳውሎስ ቀዳማይ ቆሮንቶስ 3:16 እንታይ ብዝሙት እንታይ ብመርዓ እንታይ ብምክፋል እንታይ ብሓጢኣት ጥቅዑ መንፈስ ኣምላኽ ሲሉ ኣባኸንኩም ዝብሉ ኣይትፈልጡን ዲኹም እዚኣ ስክመልሱሎ ኢሉ ኣይትፈልጥዎን ዲኹም ኢሉ ማለሲ እንታይ እየድሎ ደሎ ሕጂ ፎካስ ገብሩ ደሎ ክልተ ነገር ደሎ ሃዋርያ ጳውሎስ ትፈልጡ ዲኹም መን ምዃንኩም ሓደ እዚ መንፈስ ኣምላኽ ሰማይ ምድርን ዝፈጠረ ፍቓድ ኣምላኽ ሓይለ ኣምላኽ ሓርነት ድሓዘስ ኣባኸንኩም ዘሎ ይትፈልጡን ዲኹም እወ ትብሎ እዎ እንታይ ዳ እሞ ማለሲ በዚኣ መገዲ እዚኣ ከም ትኽድ ኣይትፈልጥ እንዲኻ ተይልካ ከም ትፈልጥ ትፈልጥ ኣሎ እወ ተልካ እዎ እንታይ ዳ እሞ እዚ ኣይትኽየድኒያ ተባሃለ ዝትኾንካ ትኸይድ ኣለካ ብለካ እሱ ከዓ ኣይትፈልጡን ዲኹም እወ ተይሉ እሞ እንታይ ዳ ብሓጢኣት ብምድኽነት ብኽፍኣት ብሕማም ብገሊ ተተኻኺዕኩም ዘለኹም ሕማም ዘጥቀዖ መንፈስ ኣምላኽ የብሉ እንዲ ኖኖኖኹም ይኮንና ንብል እንታይ ዳ እዩ እቲ መንፈስ ኣምላኽ እንተሎስ ኣብኡ ፎካስ ገብሩ ደልዎም ሕጂ ኣብቲ ብልዕሊ ስጎኦም ድመፅ ዘሎ ሕማም ኣከባቢኦም ዘሎ ድኽነት ምድንጋር ፍቓድ ኣምላኽ ድንፍላጥ ደይኮነ ኣብኡ ደይኮነ ፎካስ ገብሩ ኣለኩም ናብ ውሽጦም ይደጠምቶም ዘሎ ኣይከርመኩምን ቅዱሳን ክሳዕ ከምዚ ዓይነት ሰብ ኢኻ ኣምላኽ ስሙ ይኽበር ሎም እዚኣ ክብለኩም ሓርነት ደሊኹም እወ ናብ ውሽጥኹም ጠምቱ ፈውሲ ደሊኹም እወ ናብ ውሽጥኹም ጠምቱ ፍቓድ ኣምላኽ ደሊኹም እወ ናብ ውሽጥኹም ጠምቱ ንሕና ዊ ክርስቲያንስ ኣብ ብዙሕ ቦታ ፈውሲ ናብ ብዙሕ ቦታ ኢና ንኸይድ ምንጋፍ ናብ ብዙሕ ቦታ ኢና ንኸይድ ፍቓድ ኣምላኽ ናብ ብዙሕ ቦታ ኢና ንኸይድ ድምፂ ኣምላኽ ናብ ብዙሕ ቦታ ኢና ንኸይድ በቃ ከምዚ እንታይ መሲልኩም በቃ ሓደ ነርና ቀደም ኩዕሶ ክፃወት ከለና ኩዕሶ እግሮ ከለሱ ኢሉ ኩዕሶ ኣብ እግሩ ከላሱ ኢሉ ድሕር ሰብ ኸይድ ነብኣ እንታ ኩዕሶ ሓዲጉ ናብ ኢኸት ቦታዮም ሰንኪስ ኣብ ውሽጡኹም ርእይዎ ንውሽጡኹም ኣለዓዕልዎ ከም ዘለኩም ተዛረቡ ከም ዘለኩም ኣምላኽ ናብ ውሽጡኹም ደጠምተኩም ካብ ዝገርመኩም ናይ እግዚኣብሔር ባህሪ ኣብ ታሪክ መፅሓፍ ቅዱስ ርእዩ ቅዱሳን ኣሕዋት ንሰማይ መንቃዕራር ጥራይና ንፈልጥናና ኣብ ኢድካ ደሎ በትሪ ኸብሎ ንሙሴ እንታይ ንሰማይ ንቃዕ እዛ ኣብ ኢድ ደላስ ትማሪ 10 ኣምር ድገበርታ ገፁ ኮያ እዛ ኣብ ኢድ ደላ ኮ በኹር ናይ ግፁያ ንድቐተለት ኮያ እዛ ኣብ ኢዱ ደላ ማለት እዩ መዓት ዘምፀት ኮያ ማለት ክሳዕ በኹሪ ዝቐተል ድገበረ ተኣምር እንዳቐፀለ ድመፀት እያ ማለት እዩ
انت خوين حاج نورمال كوين اترياتو اباخم دولو منفسكو سماي مدر زفتري منفسكو يفطرو سمايات اغزابير منفسكو يدصريو قال مسو صت سرحكو منفسي تيمتيسيا 34 16 قال يزرب لتزرب قال كمنفسه يسرحو لك كتسان كم زعين السبالكو بلو زي اخبلكو رومي شو منت عسرت عسرت حالي التني يسو تسو منفس اوشتهم تدا عندي هاليلويا لما زتسو منفس نيسوس كرستوس زتسو منفس نيسوس كرستوس زتسو منفس ابي اوشتهم حجي نهاورا باولو تسوح نمن كذكرومي نتو ابكابي او دل تسجا ما يكونو نون اسو يكون انت حيال سيطان سدد الفلاسع اسو يكون انت حيال ناوشتهم سكت اموتو نيسوس فواس هيد قبرو مني نقول نقبر هوارة أثر ثلاثة شو ممتع إن ده زورة تبقى كم زقبرة سيدان سعرهم كم زحيم تفوت يخم أم لخ منفس خم زقبو آه فواسي زقبرو فواسي جيروس مو تغى العلو خان دكان زمان فزي أو شو ما لبلا كم قل عنا سب زقبرة كم على تي بيس نوش تخم تماتي خم لكم ما دبعتنا دحر حبريتا خلقت زليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي إن ريو نايك زيابير حسب مل اختم دحانس لزخونة نقول سو كتب صحود اللي عنه كنت أدق أنتي كن جبر على النا زبلي. بمسرته كن فلتون كرو دون زق بعنا حكي كل تعين تصدقي دلوا. رومية عسرى معرف كاب حد خص أربعة. فيليبي سالسى معرف كاب حمشت خص عشرة. تقميتنا اللو تنصدقتين. قدام عين تصدقي نايسب تصدقي بحال سب زقبر تصدقي. جيروزوم تو تصدقي. كل أي عين تصدق خاء أملاخ ناتو تصدق خينا أنكايلو زبك تصدق بهي بملكه. امبار ابكد مغزي ابير كتر ان تخل ابكد مغزي ابير كتتونا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق غزي ابير تنبيت اسياس 64 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقي دربيو قدما املاخ فنفون يلو تزاريبوي موزاني املاخ صدق ترى ابكد ما املاخ تر ان خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربكو قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زاد صدق زي عيته هو بكانيا أنا إمنت هلني هاي ما نت هلني إذا حزية دل خو إمنت هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن عيكلني هالو أتونا بتفعل بيت إمنت هاي ما ندل وسبع عيكلني ناتو ونجيله هان سلسة معرف كاب حدا ساعة شو دشته نهاية ما نت مراحي نهاية ساعة كورس ممهر نبيوس مس أنت إلو يسوع كرسوس كام ماين كان منفس تريت وليدك بزي حسك هذا لها من قصه سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلي سمبيدو قال اي نتبي طبق انت غبركو تبلو سبات طبق انت غبركو نبل سبات طبق سناي تغباري اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرا مراكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيري للمصح قدس ندخاتات يموصوت نيري لو املاخ تتغبر نغير تقبلوه منجس سماك اتوس لزيك الجن وانجيل كنغرا كابيتروس باصوعكا وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل ليدو قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب حيمانه تاو سلطان خونا خل اب سلطان مهلاونا نتان املاخ صدق ايهوبنا منجس املاخ ايتونا ازد بلكم غبر حوارات 10 بركه 11 4 او قرنيلوس با سلطان نيرو يزبلكم جن من جست أملاك أبتني أملاك صدق قبل كأيت خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرشدي شد فرشدي شيخ قال لكم تروماو سباعي نيوس تدي قبل نفس ما كأتي كأله رابع عين توي جنزب سلزل لنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرخ أروى استوت قبل خال خون أب زحت أرهوا من جست سماك أتوه كاني أملاك صدق هو بكأنا كأني ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو إن ده حزن خدا يزبلك يسوس دحر يتزار برأيو أب هاب تم زو كلو جنزب زلوهم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة دخات سبعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حموشة ينتبي حموشة ينتبي إنه بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو عش أودي قل الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هنسحهم شيء معرف شارد شيء معرف تايدو الكزارب كله بقلت إيه
ودي زلوا هيوت علوا وانجل يوحنا السلس سلس عن شديشتن ودي زي بلقن قطع عملاخ قبل علي نبر نبر نهيوت كتو أيري أنا وانجل يوحنا حمش عسران أربعة تنكس عسران حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هيوت علاته تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن نازل علم هيوت علاته دحر تزار بازار واقوي تيس كرسوس اتي ود املاخ سلازي امنا جندرو تفريد ولو وانجيل يوحنا سلسته ك 10 15 7 10 شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاخ عين صدق دا خمي كرنا نقبل انا خيل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا مزوم صدقانا دبهالو خدا صبو مزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي داكل ابتنا اغزابير صعدا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلنيو او كبيديو كبيديو حنتقالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبار خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشتن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح كو دميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ابقد مي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قديم صحت ايكونن يعني تجزي أبي رح أتحت نمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو كات أنا أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة لو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوار دخل سب بس نقولكم بقولوا كأتوار دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماك تاتو انتاي كتغبروا تصعرو صرك املاك تكبولو غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبلي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبلي يلو لوما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم از زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هي ودرخكم لا معت خوينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اغسمع قزيز تزهب كاني انا حتي اتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كوينيه بسم يسوس امين زغبر كاز باملاخ
يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس حد سبعا سلستن تريقنا خمسة أربعة تنكس أسبعا حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو أتفلات أتات لو مشهد كزاربي قطري حد نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام الله مسرد جن نفرحات نايق الزارو اسمال سألوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريقو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو صوات ودكتن أب قمتي أتي نقدميت كي تغيد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زد الله واتمدنا يفرحات قن هزب أملاح نتازوات قولي ما قدي ألو ما تحاق الزارب كله وكادم أيها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زنبركاي كتاب فقر فتسمت قنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت ملئتن أملاح فقر تردأتو أملاح كم زفكرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتألعي كم زيهوو زعمن زردان سب قن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاح نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد نحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كلنا أما تحقق الدوس كلا قرنت أصلت شدشته مسيا زعل قلوز نبرة أعل قلوز تنحققات بملاءن كلنا خمسة نبرة يوز الزارب وين ما تعل قلوز تتناه كلنا أعل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزجبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس داي سبات افتخاري هنا حدا حدا جيجون سبات ما معران لكمو ويد ما عندك زارس امرها تورمنت دا غبره ذا سائكا هوين يخلنا كايو مصحك زار كله رميش مونت حدن كلتن اتم ا كريستوس يزلو كلنا يبلو مقدم بالو حوار باولوس اب رميش 24 25 حمشن حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أرمشوا من تحدقن من فسق نسمات خمزيلوا نتوم هيوتم أكريستوس تصورت كناني يبلو من إلوا مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حانسا بأبو سلو تخننا رميشو من تقاب حارسك عسلسته أمسكال كآبنا مسحا قدوس بمسكال سقو حليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيات ويك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزل لغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات مخنيات حات يعطني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كاموتنا بهيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس أرئيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تبي تسيا صار بعنص لسنا إسحان حمشن أنا إيه سلرين سيلة جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وترى ديكونس كنز رسعي رسعي ويو حساوي سيطان سبات حسوتي ام املح بينو حق انيا خوين ترغيبو ايتو كنني كابزل لهم متسؤو سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بلا عتيتو زحزم ابغل اول منافت مجمر حدش لخونا لغزي استقمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخريستيانات حمش ششمي بوم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاتيات كايت سرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبقا خون كاي خايو بلوم نقال لقال يوم نايزرق منفس هالكا مبر نقال لقال يوم كابا فتصم سيطان أتكا مبر السخابا فتصم نعم لك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زي فترة أربعة غاب حدث أربعة قايلنا أبيل أطلع حساب مسؤول حساب كابن دا دكوان وي كابن دا عدقي
عدك تومت ودلي خاتومت يكونن أبز ودق تعلم سلزلها نيجي الدنيا حسب كمس أكا كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نيجي الدنيا أبز ودق تعلم حسب على خاتومت وزيكونن حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته تد كفتها عمت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكا كريستوس نتركي يفلتو نحاتيات كا يفلتو دمارات أتلك خمزو خانة انتاي مريض كا تزارة من تقبر مبر انتاي حساب متي كا حاتيات أي كونن أعدك كايون زفترة أربعة تقب حدس كاربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كم يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلسة ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حجيس لزخنة كم أنا على سكاي كلاي جل ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زولو لغبيهم كلاي كاب زجر بكم نجر أوه إذا حما حساب بمس أنا السحال لغبيهم بعد أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي كابلوم التحمق حسابي حاسبني نو وي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب دلني اتيل كاني ايدي كم برالكا نسمعي كتكيد تاري يكون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن فزمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كتجزء يجيب أكا إيو نالبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلكا سلي خاد فس سعر بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلوا خا أمونغو حساب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعرف كزارب كله هلا كورنتوس عصر معرف أدربعة حمشن مس فلتت أملاخ تتقرر لعلز بالحي الخلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت عرد عردي نفرس اللو إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مجدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناقوما سعكي مسمت أخا عرد خي تسرح وغلو أفرس إخا كم يجير كتفرس الزبل بما إزاز كريستوس نفرس اللي إنا يلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيهم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سان كتر أيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلت قليهم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلن دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كل تشع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كابتنك إيه دبها البرخط ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخط كتبايز دولي سبات كاب برخط ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك تايت بارخ إفسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عصر سلستة عصر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتخات رغبون بر بسنا كان بودك كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة بارخ يل جن أينت أم أينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت اللي قا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزبا أملا نرأسنا زلنا ها نيم عباي دلية تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كريستوس نهانتي تسأل نبلا لنا مستر برخات كريستوس يسوسيو عبد خام أود كدل لهم ملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حليفي ما تحب كلا قرن تصحى مش عسر شو عته بلي كل حليفي إزبل كل حدش بينه
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فيليب سلست شعاتك سبع سرتة دحري زلنا حدكو نابتك أدمي دول عصب عوات بخريستوس يسوس يقوي الله زخدل دول مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخبو دلنا كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مالنا ذكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبزاء كنو سخاز قبع حقي ناي تمال بوزي حدا ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبزاء عد تريت متس نيركا أبتعد تريت نبر نيركا أبسرح تريت أطو نيركا إزو بيزنس تريت جمرو نيركا أبزوية تغسيان تريت خيد نيركا أبسفرا تريت عاي نيركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزو نيركا مسكستو زقبركا جيغاتات سحب انت يتحب اتي زبل اذن نامصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو عند حدك قويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زغونه يخن تنبيت كون النبيات كفاره راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد انا حضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقصع شو عطى أملخ منفس تبعت الفقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلس زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلخ الرعاد زيوتو تغينو كاب أملخ ناي أملخ با أملخ ناي كورنا قالت كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموت يرئكم كدهو يخلهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقد يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتها تقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سننا يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم زي حسوا أبزيد الله أبلي في اللم أملاخ كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم خبر بعتي بقص قدامي بلوم على تحس وزق وعلك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحس وعلك كلا أي أب إيو شاب نام معرف حلم وياه سيد أن حلمي يسدد يو سالساي سجع غاز دليو إيو وقت كل يهودا حدا شاب منتن شعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كله أب زفترة سالسا شعتن جمرك أملاك حلمي يلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تيجي تدقق من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقولي تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أزق على دويرك نقوه حلم كايو مستساك أطرق ولا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته. صلاتك أيتمل لسن نمن تايدا أدون جيزبلي. لمي صلاتكم زدون غير له. لصلاكم من زخون دلله نن بين زخانه. بليس سلست أنا قرسم عن الزيا. الدماي أمينكم صلاكم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارا بن زجبرن. من أتوح أنا زأمنكم متان كفرس. بق داني سلست عشر شيء. مسأته وسيد رقم سقاط دنيقول شو أتش أي تحوك أتلوه. نتزأمن هو متان كمل سوى. لازم دوبل أتتصلي خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخونة تقوله تتصلي سمع كم فقاري تتصلي خيو شق برا سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره مدم جوي إزبل عند حد دوم جي كاسي يفكره كله مالتي هن نتصلي إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دانك سأبير شبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوه زي كونك زي أبيسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاك نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباقين كابخون كابس ألوتكم دول لدو أنقع دونجيا سلام هيوات كازلوت ناب كرسوس أمنت أميوت مرت مسحاف كدوس كيف رونك تمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتا تلو تخلو اتقدم عي بمجدي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم
اتی کال آی به مکتب درگز kebronministry.com اتیکوم به من زگاب کت مهارت خلو. نزبال از حبیتا اب سکرین زلو تلفونات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت ورحوت متحیف برهان مرکاب. بالسعد تليفون و إيميل توقفنا. سلام كميت أنحكم كبرات خطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصرت شعته كست فقد عسرة في الله كأفقد عصرة طريقهما كم زيلو نخل التعمد كالأملاخ ندقت سألة خدبل أفقد عسرة وتجن كالأملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني كالأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زين كبر قولو سي 14-16 إذن أباخاتكم تنقري دبدابي نابلودوك يا قلتكم كم زين بب كبرو أبلودوك يا إذن أبردك أباخم كم تن بب كبرو إزميلو مقدسان سكام زين كبرو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوستن حنشو منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيب كأيح ملكة أو أوا بأقو غا أخمتصاكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخ